السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امن سکون بہاریاں۔ خانقاہ شریف، ضلع بہاول پور تے خانقاہ شریف والے گودام تے کھڑے سے۔ اینگرو گودام تے زبردست بھر رہے سے تے گاݙیاں دا تاں مڑی حالات ہے لڳا کھڑے، اٹھواں نمبر اپݨا لڳا ہے۔ ہک گاݙی اے کھڑی ہے، ہک ایندے اڳوں کھڑی ہے، ݙو تے چھی گاݙیاں ایݙے ہوٹل تے کھڑیاں، ستویں اے کھڑی، اٹھویں او ساݙی گاݙی کھڑی ہے، پر ہک اوپروں کھڑی ہے۔ اے ہݨ گاݙیاں کھڑیاں تے ساݙا نمبر لڳا ہے، سئیں میݙے کوں آکھیا ہویا اٹھواں۔ ہݨ پچھے ݙیکھو اڳی تے جیڑھا کجھ بݨے۔ ہݨ پتہ خالی تھیندی ہے یا کونا، کیا ہے کیا نہیں۔ حالی پوری معلومات کونی۔ اے خانقاہ شریف دا بائی پاس تے کھڑے ہیں۔ چوک دے نال ہی بالکل سامݨے فلور مل ہے۔ اتھے ہی مقصد ہے کہ گودام ہے فلور مل دے نال۔ اے گاݙی جتھاں سیمنٹ نکلدی پئی، او گیٹ ہے۔ اتھے ہی ہݨ ݙیکھو، اڄ تاں مشکل ہن حالات، سویلے پچھے۔ اللہ خیر رکھے، خالی تھی ویسے، امید تاں وݙی ہے۔ اللہ ملدے پیوں اڳلے ولاگ اچ سنگت۔ آ ونڄو اڳلے ولاگ اچ، آؤ پئے ٻیا کیا ݙیکھدے ہیں۔ ہاں سنگت، آ ڳیوں اساں ہݨ ہوٹل تے، روٹی شوٹی کھمدے پیوں۔ تے روٹی کھا گھدی ہے تے ہݨ پیسے ݙیندے پیوں، پیسے پچھے سے 1200 روپے گھندا پئی خان، آ ݙیوے سدا۔ پیسے ݙے تے نکلݨ والی ڳالھ کر، نہ تاں لا دے کوئی ولا ٻلھا چھوڑیسی۔ اے ہݨ سئیں پیسے ݙے تے ولا ڄلوں گاݙیاں کنے، لا دا پچھوں اݙے ہی ٻاہندوں اپݨے گاݙیاں کنے۔ ولا ہوندے باوجود جیویں ہوسے۔ تے یار گاݙیاں کھڑیاں ہن ہوٹل تے، تے ہوٹل والا آکھے بھئی ہک سائیڈ توں کر کھڑاؤ۔ ایݙو جیڑھا نا اساں او کھݙے بلا ہن ہوٹل تے، تے ولا آکھے بھئی میں ٹرالیاں ریت دیاں آمدیاں پئین سٹویندوں، تہاݙا فائدہ کرویندوں۔ اساں آکھیا بھئی چلو ٹھیک ہے۔ اپݨی گاݙی کھڑا سے، اے ہک سنگتی آ ولا ہوندی گاݙی پچھتے کرویندے پیوں، روڈ تے ودی ہے۔ ایندی گاݙی اتھائیں لیندے ہیں۔ ولا پچھے ݙیکھو، اڄ تاں خالی تھیندیاں نہیں نا۔ سویلے ہی خالی تھیسن تقریباً۔ چل آوݨ ݙے۔ سدھی سدھی ونڄݨ ݙے، سدھی سدھی۔ ہݨ کٹائی کریندا، ڈرائیور سائیڈ کر، ڈرائیور سائیڈ فل کٹیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ونڄݨ ݙے، ونڄݨ ݙے۔ چل، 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 سدھی کریندا، سدھی کر۔ او ٹائر پھٹ ڳیا سامݨے والی گاݙی دا، تے کیا ساݙی گاݙی دا پھٹ ڳیا، اپروں ڳٹھے والی گاݙی نہ ہوئی ہوندا۔ ہݨ سدھی کر تے لیندا پئے گاݙی۔ آ وی زبان ہے۔ او تھوڑا پچھتے کرا تے خالی سائیڈ جام رکھا۔ گاݙی لا ڳئی نا سنگت۔ آ ملدے ہیں پچھے ٻہہ کے۔ واہ سنگت واہ۔ سنگت اپݨے چینل کوں سبسکرائب کرݨا ہے، گھنٹی والے بٹن کوں دباوݨا ہے۔ اگر فیس بک ݙیکھدے پیو تو فیس بک تے فالو کرݨا ہے۔ اے ہݨ گاݙیاں کھڑیندے پئے ہیں۔ تے چینل تے لازمی جیڑھا نا دیدار کیتے کرو، محبتاں ونڈیاں کرو سنگت۔ اگر تساں محبتاں ونڈیسو، اساں ول صحیح سنگت نال محبتاں ونڈیسوں۔ اللہ خیر رکھے تاں۔ باقاعدہ آوݨ والی ویڈیو تساں محبتاں ونڈیسو، انشاءاللہ سنگت کوں ہر شہر دی روز دی نویں ویڈیو، نواں ولاگ مقصد ہے سنگت نال شیئر کریسوں۔ نویں سسٹم، نواں اے۔ گاݙی کھڑا گھدی ہے سے۔ تے ہݨ ولا پرلے پاسے توں کوئی ݙیکھدوں سسٹم۔ سنگت کوں پرلے پاسے دے نظارے کروں۔ گٹکا لوا کھڑاؤ۔ اے سئیں ہوٹل ہے خانقاہ شریف بائی پاس تے۔ اگر ایݙو بہاول پور والے پاسے آؤ تاں لاہندی جا تے وے۔ جے ایݙو آؤ احمد پور والے پاسے تاں جیویں بائی پاس چڑھدا کہانی چڑھدے تے تھوڑا جیہا پہلے خالی سائیڈ سی این جی پمپ ہے، ڈرائیور سائیڈ ہوٹل ہے نا۔ اے سئیں ابے پاسوں کماد تے ٻوٹے شوٹے ہن۔ اے ٻوٹے نی سنگت، تے ولا اللہ خیر رکھے، ملدے پئے ہیں اڳلی ولاگ دے وچ۔ اے سسٹم سوہݨا، اے نظارے۔ ٹھیک ہے، اللہ خیر۔